هلو سر، مان توهان جو فين پيو ڳالهايان. جي ادا، توهان کي ڏينهن جو ٽائيم نٿو ملي، توهان رات جو ڪال ٿا ڪيو؟ سر، مان توهان کي منهنجي فادر جي موبائل تان ڪال ڪئي آهي. منهنجو فادر ڏينهن جو ڪم ڪندو آهي، رات جو ان جي موبائل تان ڪال ڪئي آهي. مان توهان جو تمام گهڻو وڏو فين آهيان. بابا، مون کي خبر آهي توهان کي شاعريء جو وڏو شوق آهي، پر شاعري ائين ناهي ته بس هڪڙي پيناڊال جي گوري کاڌو ۽ توهان کي شاعري اچي وئي. اسان شاعري لاء وڏا ڪتاب پڙهيا آهن. شيخ اياز جو ڪتاب پڙهيو آهي، شاهه صاحب جو پڙهيو آهي. سر، اسان به توهان جا ڪتاب پڙهندا آهيون، اسان کي به شاعري پڙهڻ جو ڏاڍو شوق آهي. مان مڃان ٿو بابا، مان مڃان ٿو توهان مون کي پڙهيو آهي، پر سائين، شاعري لاء وڏا جتن ڪرڻا پوندا آهن. سر، توهان کي اگر برو نه لڳي ته آئون توهان کي هڪڙو شعر ٻڌايان؟ هاڻي يار، منهنجو ٽائيم ضايع ڪيو اٿئي، رات جو ڪال ڪئي اٿئي، هاڻ ٻڌاء، ٻڌڻو پوندو. سر، ٻڌو. پئسو لڌم پٽ تان، پئسي وڌم گاهه، گاهه ڏنم مينهن کي، مينهن ڏنو کير، کير ڏنم امڙ کي، امڙ ڏنو لولو، لولو ڏنم ڪانء کي، ڪانء ڏنو کنڀ، کنڀ ڏنم راجا کي، راجا ڏنو گهوڙو، چڙهي گهم چڙهي گهم. يار، منهنجو مذاق جو موڊ، ڪاوڙ ۾ موڊ هو صفا. هاڻي تون مذاق ڪرين پيو ته هاڻي مزاحيه موڊ مون کي ٺاهڻو پوندو. سر، آئون مذاق ڪونه پيو ڪيان، توهان جي شاعري مون پڙهي پئي. هل، ٻيو ڪو ٻڌاء، ٻيو ڪو شعر ٻڌاء. سر، مان توهان کي هڪڙو ٻيو شعر ٿو ٻڌايان. اڪڙڪ بڪڙڪ بمبي بو، 80 90 پورا 100. سر، مان مذاق ڪونه پيو ڪيان سر، توهان جي شاعري پيو پڙهان. پڙهو، پڙهو، پڙهو. سر، توهان کلو ڇو پيا؟ سر، آئون توهان جي شاعري پيو پڙهان. سو ملي ڪا ڌاگا، اڇا کانا کائون گي، ڊبل روٽي بسڪوٽ. سائين، توهان کلو ٿا، آئون ڏسڻ ٿو چاهيان سر. هاڻي ڀلا منهنجي ٻڌو. مون به هاڻي ٺاهيو آهي تمام بهترين شعر، ٻڌو ڀلا منهنجي. سائين، ٻڌايو. رازا هي رازا آهن، کارا هي کارا آهن، صابو صوف ڏنا، ڏني هار پاتا، پڙٿر پڪ. سائين، ڪري پيا هيا؟ نه، نالي واري مصرع هئي، نالي واري مصرع هئي. سر، منهنجي به توهان شاعري ٻڌو. جتي پائي جهاز ڏسو، اڌ پن سڄو پن، فل جليبي. هاڻي ٻڌو ڀلا، ٻڌو، توهان کي اڃ لڳي آ؟ جي سائين، لڳي آ سائين، اڃ لڳي آ. پڪ ٻڌايو، اڃ لڳي اٿو؟ جي سائين. پوء هليا اچو اسان ڏي، حوض ڀريا پيا آهن ته ڍڳا پاڻي پيئن.